هونء ته هندو ڀاء مسلم ڀائي ڀائي، پر جڏهن اها صورتحال ٿي اچي ته پوء گهوٽڪي جا مولوي هندو نياڻين کي کنيون ٿا وڃن، ۽ جڏهن اها ڳالهه ٿي اچي هندو ڀائر جڏهن ان تي آواز اٿارين ٿا ته اتي هڪڙي وڏي ناڪابندي لڳي پئي آهي. عاشق درويشون ڪي جو ايڪ ڪمائي ڪئي ڪمائي هي وو تو ايڪ اپني جڳهه پي، پر يي جو موجوده صورتحال هي وو اتني گهٽن والي ڪيون هي؟ وو اتني تنگ دست ڪيون هي؟ ان مولويون ني، پنڊتون ني، ملائون ني، ان مرشد ڪهلواني والون ني، ان سڀي ني صرف سنايا هي خلق ڪو، لوگون ڪو سنايا هي، لوگون ڪو سنا نهين. پهرو بيهارين پاڻ تي، پهرو بيهارين پاڻ تي، توکي ٽوهڙ آهي ڊپ، نيت تنهنجي ۾ نانگ آ، سيني سرئي ٿو سپ. ان اولياء لا خوف ولا هم عليهم يحزنون، شرڪ نه جن کي شڪ، ڄاڻڻ چن چي جن کي مليو حق، خوف نه تن کي خطرو. تو سائين هي جو پهري والي بات هي، ٿوڙا سا وقت لينگي سائين. خواجه محبوب معين الدين سائين بیٹھے ہیں اور کل بات ہوئی، سائين نے کہا ضرور آنا ہے آپ کو، تو یہ تو ہماری خوش قسمتی ہے کہ آپ یہاں آئے۔ یہ لاڑکانہ ہمارا گھر ہے، ہماری دھرتی ہے۔ تو یہ جو پہرا ہے، فقیر کا بیت ہے، یہ کس قسم کا ایک خوف ہے، یہ کس قسم کا ڈر ہے؟ بات اصل میں جو مین سینٹرل تھیم ہے اس پہ آتا ہوں۔ تو تصوف تو ہے، اور تصوف کا جو مقام ہے، عاشق درویشوں کی جو ایک کمائی کئی کمائی ہے وہ تو ایک اپنی جگہ پہ، پر یہ جو موجودہ صورتحال ہے وہ اتنی گھٹن والی کیوں ہے، وہ اتنی تنگ دست کیوں ہے؟ یہ جو سجاد گان ہے، یہ جو گادی نشین ہے، یہ اتنے پیروں میں کیوں ہے، اور یہ خلق اتنی بے آرامی میں، اتنی محرومی میں کیوں ہے؟ وہ ایک جون ایلیا کا شعر ہے، ابھی یاد تو نہیں آ رہا، پر بات یہی کہتا ہے کہ بات کہی نہیں گئی اور بات سنی نہیں گئی۔ تو پر میرا خیال اس سے تھوڑا الگ ہے کہ صرف بات سنائی گئی ہے۔ ان مولویوں نے، پنڈتوں نے، ملاؤں نے، ان مرشد کہلوانے والوں نے، ان سبھی نے صرف سنایا ہے خلق کو، لوگوں کو سنایا ہے، لوگوں کو سنا نہیں۔ ایک عیسائیت کا دور ہوا کرتا تھا، تو جو پرسٹ ہوا کرتے تھے، عیسائیوں کے جو پرسٹ ہوا کرتے تھے، وہ بھی ایک قسم کے بڑے سوشل سائیکاٹرسٹ ہوا کرتے تھے۔ سنتے تھے لوگوں کو، جو بھی آتا تھا سنتے تھے، سنتے تھے۔ پر یہاں اس کے برعکس ہے، یہاں صرف سنایا جاتا ہے، عالم صرف سناتے ہیں، یہ بات وہ بات، یہ آخرت کا عذاب وہ آخرت کا عذاب، ایسے کریں ویسے کریں، سنتے نہیں۔ اور یہ ایک بڑا المیہ ہے موجودہ صورتحال کا، صرف سناتے ہیں، سنتے نہیں۔ تو یہ جو بے آرامی ہے یہ ہماری ذمہ داری ہے، یہ میری ذمہ داری ہے، یہ آپ جو بیٹھے لوگ ہیں ان کی آپ کی ذمہ داری ہے۔ آپ آئیں، خلق میں آئیں، اور آپ عوام الناس میں آئیں، اور آپ ان کو سنیں، ان کے دکھڑے سنیں۔ لطیف اساں وٽ آفاقي شو شاعر آهي، لطيف ايڏو مانائتو شو آهي سڀ ۾. لطيف وٽ اهي باڊي گارڊ ڪونه آ، لطيف وٽ اهي هٿيار ڪونه آ، لطيف وٽ اهو هي جيڪو مل ڪلچر آهي اهو ڪونه هو. اهو هڪڙو درويش هو، ڀٽ تي ويهندو هو ۽ مدن هڪڙو ان جو فالوور هو، ٻيا ان جا وڌيڪ ڪي فالوور به ڪونه آ. پر جيڪو لطيف جو فڪر آهي اهو آفاقي آهي. سڪا سنڌ، سڪا منهن سندن، پيري پراڻا کيٿڙا، سا جوئي ڏوري آيا، سونهان جٿ منجهن، ڳجهه ڳجهايون ڪن، پريان سندي پار جون. يا ٻيو لطيف چئي ٿو ته، سڪا منهن سندن، کڙکڙان پيري، چمندا نيڻي، آنڪي کاهوڙي گڏيا. منهن سڪل ٿن، پيرن ۾ ڇڳل جتي ٿن، پر اهي ايڏا ته يونڪ آهن، ايڏا اوشنڪ آهن، ايڏا حسين آهن جو انهن جي جيڪا ڳالهه آهي اها سونهان ات منجهن، اتي سونهان منجهي ٿا پون، اتي هي ڊگرين وارا، اتي هي وڏا عالم فاضل اهي منجهي ٿا پون. ۽ اتي اهي جيڪي سونهان آهن، اهي جيڪي فقير آهن، طالب آهن، درويش آهن، جيڪي جان سائين جي فڪر جا آهن، لطيف سائين جي فڪر جا آهن، سچل جي فڪر جا آهن، اهي اتي منزل مقام تي آهن. ته هي جيڪا بي آرامي آهي، جيڪا ادي ڪلپنا ڳالهه ڪئي ته هي جيڪو ڪاسٽ ڊسڪرمنيشن جو جيڪو هڪڙو رجحان وڌي ويو آهي، هونء ته هندو مسلم ڀائي ڀائي، پر جڏهن اها صورتحال ٿي اچي ته پوء گهوٽڪي جا مولوي هندو نياڻين کي کنيون ٿا وڃن ۽ جڏهن اها ڳالهه ٿي اچي هندو ڀائر جڏهن ان تي آواز اٿارين ٿا ته اتي هڪڙي وڏي ناڪابندي لڳي پئي آهي، مختلف قسمن جا ٿريٽس آهن. پر ادي مان توهان کي هڪڙو سادو مثال ڏيان، هڪڙو واڻيو آهي اسان جي وارهه نصيرآباد جو، سو محفل جانڻ سائين جو ساليانو ميڙو هو. سنگت سڀئي گڏ ٿي ۽ انهن چيو ته فقير جي ميڙي تي وڃڻو آهي. اتي جڏهن تيار پيا ٿين ته هن چيو يار مان ته واڻيو ماڻهو آهيان ۽ جانڻ چند ته جيڪو آهي سو مسلم قبيلي سان آهي، مسلم گهراڻي سان آهي، اسان واڻين جو اتي ڪهڙو ڪم. اتي جڏهن پهتو ته خالد ڀٽي ٻولي اهو پيو پڙهي ته ڪريل رٿل ڪو ڪونه هجي، سڀ ڪو هجي شل واڻيو. هن چيو يار هي توهان جو تڏو ته ناهي، هي ته اسان واڻين جو تڏو آهي. اها خوبصورتي آ، اها سنڌ جي خمير ۾ آ، اها سنڌ جي ڊي اين اي ۾ آ، اها اهو فقيرن جو هڪڙو اهو حسن آ. پر هاڻي اها جيڪا صورتحال آهي، اها بي آرامي واري جيڪا هي ڪابلي قنڌاري جيڪا تهذيب اسان جي ڳچي ۾ جيڪو ڳٽ وڌو ويو آ، ان هڪڙو وڏو خلفشار مچائي ڇڏيو آ. اسان پنهنجن ذاتي مسئلن تي به ايڏو ڪونه ٿا وڙهون جيڏو مذهبي مسئلن تي ٿا وڙهون. هن دور ۾ معنيٰ کيري ڪٽڻ جو جيڪو آهي جيڪو سو هڪڙي ان جي به سنت ٿا ٻڌائين، سمهڻ جو به جيڪو آهي سو هڪڙي سنت ٿا ٻڌائين، سنت طريقو ٿا ٻڌائين. هي ڪهڙي صورتحال آهي؟ هي خلق مارس، سيٽرن، پلوٽو الائي ڪٿي اچي پهتي آهي، ڌرتي ڇڏڻ جي ڳالهه پيا ٿا ڪن. هي ڇا آهي؟ ۽ آئون ان تصوف کي سچ هي حقيقت آهي اڄ هن مقام تي بيٺو آهيان، آئون ان تصوف کي ردي جي ٽڪري ٿو سمجهان ۽ ردي ۾ اڇلائڻ جهڙو ٿو سمجهان جيڪو ڪنهن محڪوم ۽ مظلوم جي ڪم نٿو اچي. تصوف آهي ئي اڀرن کي سهاري ڏيڻ جو نانء. تصوف آهي ئي محڪومن ۽ مظلومن جي ڦٽن تي پهو رکڻ جو نانء. تصوف آهي ئي ڪنهن جي تن کي تسي ڏيڻ جو نانء. ۽ هي جيڪا سائين صورتحال آهي پاڻ 2021 ۾ هلون ٿا، گلوبلائيزيشن جو دور آهي ۽ هڪڙي وڏي طرحين طرحين جو جيڪو وڏو فريبي آهي، جيڪو سامراج آهي، جيڪو بين الاقوامي سامراج آهي، ان جون طرح طرح جون رانديون آهن ۽ طرح طرح جو ان جو هڪڙو خوني ڌنڌو آهي ۽ اهو هر طريقي سان چاهي ٿو ته مون هنن کي جيڪي هي ننڍڙا ننڍڙا جيڪي هي ڪنٽريز آهن انهن کي ڪاسٽ ڊسڪرمنيشن مذهبي ٻي سڀ معاملا انهن ۾ ڦاسائي ويٺو هجان ۽ اهو ان جو هڪڙو وڏو ڌنڌو آهي جيڪا وڏي انويسٽ آهي بين الاقوامي طور تي اها هلي ٿي پئي. ان صورتحال ۾ اسان کي اهو ناهي ڏسڻو ته هي فلاڻو ڪافر آهي هي ڇا آهي، هي ته سائين يورپ هن کي 600 700 سال اڳ ڇڏي چڪو آهي جيڪو روشن خيالي وارو دور هو 1400 سال ۽ 1400 صدي ۽ 1500 صدي جيڪا هئي. اسان اڃا ان مونجهاري ۾ اڃا ان خساري ۾ ڏوالين ۽ زوالين جي چڪر ۾ لڳا پيا. هي ڪهڙي حالت آ؟ هي ڇا چڪر آ؟ ۽ هي جيڪو ايندڙ جيڪو ڏهاڪو آهي هن ۾ اهو سوال نه رهندو ته ڪير ڪافر آ ڪير ايمان تي آ. سوال اهو هوندو ته how we survive and how we become productive, ڪيئن اسان کي سروائيو ڪيئن ڪرڻو آ. Caste, colour, religion, all discriminations will be vanished. اهڙي قسم جي ڪا ڳالهه رهندي ئي ڪونه. پر هي هڪڙي وڏي ڄاڻي ٻجهي ڪري عوام جي نسن ۾ عوام جي ذهنن ۾ ان تقليد جا ۽ تقليد پسندي جا اهڙا ڪل ٺوڪيا ويا آهن جو اڄ به اسان انهن معاملن مان نڪرون ئي ڪونه ٿا. هي ڪهڙي صورتحال آهي؟ پر ها اها هڪڙي مون کي پڪ آهي پنهنجن سنڌ ڌرتي جي جوڌن تي، عاشقن تي، درويشن تي، فقيرن تي تڏهن به سچل چيو ته يار ميڏا درس درازا مڪو نه ملتان تڏهن به فقيرن اها ڳالهه ڪئي اڄ به فقيرن جو اهو ئي نعرو آهي ۽ جيسيتائين هي ڌرتي آهي جيسيتائين هي درويش عاشق آهن ته اهو نعرو رهندو. حق موجود.